تے بآواز بلند صلوات پڑھو بابا۔ بزرگ جوان، سادات غیر سادات، شیعہ سنی، جتنے بھی بارگاہ امام حسین اچ حاضر ٻیٹھے ہو، میں اوں ذی عزت مستور تے صلوات دی اپیل کھڑا کرداں، جیں مخدوماں نے اللہ دی پوری کائنات کوں حسین پال کے ݙتے۔ جیڑھا بندہ میری مخدومہ سئیݨ دے اس عظیم احسانات دا مقروض ہے، اس بندے تے واجب نہیں بلکہ اوجب ہے عزت سیدہ تے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، تھوڑا جیہاں زور لاؤ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ ہتھ بلند اچا، نعرہ حیدری۔ یا علی علیہ الصلوۃ والسلام۔ حسینیت۔ اچا ٻولو، حسینیت۔ ایں نعرے دی بڑی ضرورت ہے، رل کے جواب ݙیو، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، مخدومہ سئیݨ دے دشمن تے لعنت۔ بآواز بلند صلوات۔ دعا ہے اللہ ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ پیارے بھائی دی خلوص آلی نوکری 12واں بادشاہ قبول فرماوے۔ اللہ بھراواں، پتراں، دوستاں، احباباں نال آباد و شاد فرماوے۔ مالک حسین دے صدقے کہیں کمینے دا محتاج نہ کرے۔ اچھا، دعا وݙی ساری منگݨا چاہنداں۔ تے ٻیٹھے وی ڈھیر سارے وے۔ جے تساں رل کے آمین چا آکھو، تاں دعا ہے تساں ماتمی عزاداراں واسطے۔ تے جیڑھا بندہ اپݨے واسطے آمین نہ آکھے، او جہان دا وݙا کنجوس ہوندے۔ کوشش کرائے بھئی سارے آمین ہی شامل تھیوو، تاں میں دعا ہک وݙی ساری منگاں چا بابا۔ سارے بندے دعا دے ہتھ چاؤ چا بابا۔ مالک اللہ حسین دی عزت دا واسطہ ای، مظلوم کربلا دی محنت دا واسطہ ای، انہاں سارے ماتمی عزاداراں نوں اسے سال وچ 14 دا زوار بݨا۔ آمین یا رب العالمین۔ مالک اللہ انہاں سارے ماتمی عزاداراں نوں اسے سال وچ 14 دا زوار بݨا۔ امام زمانہ دے ظہور دی تعجیل فرما۔ بادشاہ دی نعلین مبارک تے بوسہ ݙیوݨ دے قابل بݨا۔ ساݙیاں دعاواں قبول فرما۔ ساݙے گناہ معاف فرما۔ جیڑھے ہتھ تیݙے دربار عظیم وچ بلند ہن، اے ہتھ اسے سال عباس دی زری نال مسح ہوون۔ صل علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد۔ تمام دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ کوئی ذاکری ناز نہیں، فقط ہی دعا پنݨ دی خاطر منبر پاک تے حاضر۔ میرے توں بعد ہزاراں ہا درجے اچھے پڑھݨ آلے مولا دے مداح خوان منبر تے موجود۔ میں ساریاں دا دعا گو، سارے میرے توں اچھے۔ اجازت ہووے تے جئیں سخی دی مجلس تے آیا ٻیٹھیں، جئیں کریم دی مجلس تے آیا ٻیٹھیں، جئیں لجپال دی مجلس تے آیا ٻیٹھیں، اوں سخی دی عظمت ݙسݨا چاہنداں۔ اوقات تاں نہیں، پاور تاں نہیں جو میں امام حسین علیہ السلام دی عظمت بیان کراں۔ سر جی، اپݨی چھوٹی جئی طاقت دے نال جناب دیاں ڈھیر ساریاں دعاواں دا سہارا گھن کے، اگر اجازت ہووے تاں چند اشعار قصیدے دے پہنچا گھناں بھائی۔ آؤ بسم اللہ، آؤ بسم اللہ بھائی۔ ہک صلوات سارے صاحبان باجماعت پڑھو بابو۔ ایویں تھوڑی جئی کوشش کرو، تو اچی صلوات پڑھو چا بابو۔ نور کا آسماں، اور کرم کی اذاں اس کی عظمت بھلا میں کروں کیا بیاں۔ دین حق کا بھرم، دین حق کا بھرم ہے کرم ہی کرم، ہے کرم ہی کرم۔ جس کا ذاکر بھی خود کبریا ہے، میرا شبیر وہ شہنشاہ ہے۔ او ہتھ ݙکھا تے جیڑھا حسین دے صدقے بݨو۔ شاباش، شاباش۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ میں صدقے، میں اپݨے ویراں کوں سوہݨا جیہا ماحول بݨا کے ݙے کے، یا علی مدد آکھوں تہاݙی زندگی وچ۔ جس کا ذاکر بھی خود کبریا ہے، میرا شبیر وہ شہنشاہ ہے۔ جس کا ذاکر بھی خود کبریا ہے، میرا شبیر وہ انہاں نال کم نہیں چلدا، ہتھ کھولو، سوکھے تھیوو، خیرات پنو۔ بھی خود کبریا ہے، میرا شبیر وہ شہنشاہ ہے۔ جس کی ماں طاہرہ سیدہ ہے، جس کی ماں طاہرہ سیدہ ہے، جس کا بابا علی مرتضیٰ ہے۔ کیا بات ہے۔ او میں صدقے۔ علی رضا جی میں، جس کا ذاکر بھی خود کبریا ہے، میرا شبیر وہ شہنشاہ ہے، جس کی ماں طاہرہ سیدہ ہے، جس کا بابا علی مرتضیٰ ہے، میرا شبیر وہ شہنشاہ ہے۔ 14 دی قسم کھا کے پیا آہداں بھائی، ملنگ کوں تھوڑی جئی جاہ ݙیوائے چا۔ آ بھائی، آ بھائی، تیری زندگی ہووے۔ بادشاہ تینوں بڑے رنگ لاوے۔ اے میرا بڑا فیورٹ، پسندیدہ ملنگ ہے۔ ہاں، مولا دی زندگی کرے۔ اے مجلساں دی زینت لوگ ہن۔ علی علی کرݨ آلے، نبی نبی کرݨ آلے۔ اے اتھوں بھاندن، یا علی دی قسم۔ سر چاؤ، عظمت حسین پڑھنا چاہنداں۔ کون بادشاہ حسین؟ سر چاویں تے ڳل میں نال پیا کرداں۔ جس کا جبریل جھولا جھلایا، جس کو چلنا حسن نے سکھایا۔ جس کا جبریل جھولا جھلایا، جس کو چلنا حسن نے سکھایا۔ صحنِ توحید میں جو پلا ہے، صحنِ توحید میں جو پلا ہے، اور لعابِ محمد غذا ہے۔ اتنا معیار نہیں جو سݨدے پئے۔ ملنگ نہیں میں۔ کون بادشاہ حسین؟ سر جی، 14 دی قسم کھا کے پیا آہداں بابا جی۔ عظمت حسین کھڑا پڑھداں، شیعہ نہ ٻولے تاں خان سر دی دھرتی تے آوݨ دا فائدہ کوئی نہیں۔ توں سر چا، میں عظمت حسین پڑھنا چاہنداں۔ معجزہ جس نے ایسا دکھایا، جس نے جنگل معلیٰ بنایا۔ معجزہ جس نے ایسا دکھایا، جس نے جنگل معلیٰ بنایا۔ معجزہ جس نے ایسا دکھایا، جس نے جنگل معلیٰ بنایا۔ وہ شہر صرف کرب و بلا ہے، صرف کرب و بلا ہے، جس کی مٹی بھی خاکِ شفا ہے۔ کیا بات ہے۔ ہاں۔ اے پچھلی چنڈ تھوڑی جئی بھاری ہے بابا، کوئی نعرے والی روٹین بݨاؤ۔ جیویں سردار، جیویں زندگی ہو۔ تساں کوشش کرو ہک بندہ۔ شاباش بھائی۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ ہݨ اے تریجھی سطر دا حق رکھدن۔ اللہ تیݙی زندگی کرے۔ امام حسین تہاکوں سلامت رکھے۔ ہک سطر دا تساں حق رکھدے ہو، تہاݙا حق تہاݙے تک پہنچاوݨا چاہنداں۔ جس سخی کی نبی ہے سواری، بڑھ گئی حج سے جس کی زواری۔ جس سخی کی نبی ہے سواری۔ جس کی عظمت کا یہ سلسلہ ہے، جس کی عظمت کا یہ سلسلہ ہے، جس نے مجرم کو حر کر دیا ہے۔ شاباش۔ جس نے مجرم کو حر کر دیا ہے۔ تہاݙی کیا بات، توں ہک سطر ٻئی پڑھدا، ہک ولا پڑھاں۔ جس سخی کی نبی ہے سواری، بڑھ گئی حج سے جس کی زواری۔ جس سخی کی نبی ہے سواری، بڑھ گئی حج سے جس کی زواری۔ جس کی عظمت کا یہ سلسلہ ہے، جس کی عظمت کا یہ سلسلہ ہے، جس نے مجرم کو حر کر دیا ہے۔ لالا، اونج میں کوئی نم پڑھوں، اتھے ہی میں رجسٹر ٹھپیندا پیا ہوں۔ لیکن نہیں، جیڑھے ٻولیندے ٻیٹھے ہو، تہاݙے پیار ہی پڑھنا چاہنداں، جیڑھے چپ ٻیٹھے ہو، تہاݙے ضد وچ پڑھنا چاہنداں۔ تہاݙی زندگی ہووے۔ ہاں بھائی۔ میں خون ݙیواں، توں واہ واہ نہ کریں۔ ایویں سے قبلہ۔ چلو، ہک سطر تہاݙی گوش گزار ہور کرنا چاہنداں۔ کون بادشاہ حسین، جس کا اکبر بھی ایسا سخی ہے، جو نبی کی مکمل شبیہ ہے۔ جس کا اکبر بھی ایسا سخی ہے، جو نبی کی مکمل شبیہ ہے۔ جس کے غازی کا پرچم سجا ہے، جس کے غازی کا پرچم سجا ہے، جس کے غازی کا پرچم سجا ہے، جس کا اصغر پسر بانٹتا ہے۔ جیندا اصغر ٻچڑے ݙیوے، اوں حسین دی عظمت بندہ ملاں کول پچھے۔ ہائے۔ ہک قصیدہ بھئی ہور۔ صلوات اچی پڑھسو تے قصیدہ اچا پڑھسو۔ او بھی عظمت حسین تے پڑھنا چاہندے۔ پڑھاں چا۔ جا بجا ہے تذکرہ شبیر دا، او کیا ݙساواں مرتبہ شبیر دا۔ کیا بات ہے۔ آؤ بابا جی، آؤ میرے سردار۔ مالک تیری زندگی کرے۔ کون بادشاہ حسین؟ صدقے بھائی، صدقے بھائی، تیری زندگی۔ جا بجا ہے تذکرہ شبیر دا، کیا ݙساواں مرتبہ شبیر دا۔ جا بجا ہے تذکرہ شبیر دا۔ ہتھ اچے، حیدری۔ مرتبہ شبیر دا۔ ماں جناب سیدہ نانا نبی پاک بابا مرتضیٰ شبیر دا۔ شاباش۔ زندہ باد پاک بابا مرتضیٰ شبیر دا۔ کون بادشاہ حسین؟ بندہ شیعہ ہووے یار، آوے مجلس تے عظمت حسین پڑھا، بندہ سر ہلا کے ٹر ونڄے۔ کیوں؟ زبان اللہ ݙیوے تے بندہ نہ ٻولے، آوݨ دا فائدہ کوئی نہیں۔ سر چا عظمت حسین پڑھنا چاہندا ہاں بھئی۔ جیں سخی دا ہی نی علم گھر گھر سجے۔ جیں سخی دا علم گھر گھر سجے۔ جیں سخی دا ہی نی علم گھر گھر سجے۔ او وی ہے غازی بھرا شبیر دا۔ شاباش۔ صدقے بھائی۔ زندہ باد بھائی۔ ہتھ اچے بھائی۔ او وی ہے غازی بھرا شبیر دا۔ ݙساواں مرتبہ شبیر دا۔ 14 دی قسم ہے، ہک عمل ݙسݨا چاہنداں ملنگ۔ بابا جی، ناظم منبر صاحب، بھائی مرید ہاشم خان، مولا تیری زندگی کرے، مولا بخش سلامت رکھے۔ میں ہک سطر لکھدا پڑھݨا چاہنداں معجزے دی، جیڑھا بندہ ایں ڳل تے عمل چا کرے، یقیناً، یقیناً حسین دا ذاکر آ۔ 14 دی قسم کھا کے پیا آہداں، جیویں میں پیا آہداں، انج ضرور ہوسی۔ کیویں ہوسی؟ شبیر دا گھر تیݙے آسی جناب سیدا، گھر تیݙے آسی جناب سیدا، گھر تیݙے آسی جناب سیدا۔ ہاں، گھر وچھا فرش عزا شبیر دا۔ شاباش۔ گھر وچھا فرش عزا شبیر دا۔ تیکوں خطی کھنݨ the time ہے، داد ݙیوݨ دا کوئی نہیں۔ تھوڑا جیہا انصاف ہی کیتا کر۔ اساں سولی تے ٹنگے کھڑے ہیں، توں انج کر چھوڑے نا۔ علی آلے 14 کوں اتھوں منینا ہے۔ حسین دی مجلس تے آئے ٻیٹھے تے سطر پہاڑ توں وزنی پڑھݨا چاہنداں۔ سر چا تے ڳل میں عرض پیا کرداں، ہاں بھئی، تئیں موالی موت توں ݙردے نہیں۔ تئیں موالی کیوں موت توں ݙردے نہیں۔ او ہے انہاں کوں آسرا شبیر دا۔ شاباش۔ شاباش۔ ہاں۔ لمبا نہ تھی ونڄاں، ٻہوں لمبا سفر کرݨا ہے۔ حسین دے پیار اچ، تہاݙی محبت اچ۔ شہنشاہ دھیاں رل ڳئیاں نی۔ میں لفظ آکھے بھائی جان، کہیں ہائے کیتی ہے، کہیں دے اکھ چوں آنسو لڳے ہن۔ چاوا قرآن میݙے سر تے چا رکھا، علم تے ہتھ رکھ کے پیا آہدا، کربلا توں گھن کے شام تائیں کہیں موڑ تے نہیں سکاں، میں تسیاں، میکوں پاݨی ݙیو۔ کہیں موڑ تے نہیں سکاں، میں بکھیاں، میکوں کھاݨا ݙیو۔ جتھاں راشن دی آئی، آن محمد ماں دا ہکو ویݨاں دا ہئی، چادر ݙیو، میں علی دی دھی آں۔ آہدی ہئی اڳلے موڑ تے ولا ݙیساں، میں سچی ماں دی دھی آں۔ شرم کر کے نہ روویں، شرم کر کے نہ روویں بابا۔ میں قربان ہو ونڄاں، تیݙی زندگی ہووے لالا۔ شالا ہائے قبول ہوئی، میں صدقے ہو ونڄاں۔ ایہو جیہے عزادار چاہیدے جنہاں دے سوہݨے سوہݨے آنسو ݙیکھاں تے ہاں تے ٹھنڈک پووے۔ سر چا میݙے ݙیکھ، حسین دا چار دفعہ دا زوار آں، مظلوم حسین دا 17 سالاں توں ملازم آں۔ علم توں وݙی قسم شیعہ مذہب وچ کوئی نہیں۔ توں ہائے نہ کرے، تیݙی مرضی دی بات۔ اتنا مسلمان آں، کربلا دے میدان علی دے پتراں کوں نہیں مارا، جتنا شام وچ علی دیاں دھیاں نوں مارن۔ بی بی آہدی، غازی آ ݙیکھ، میں پتھر ودی جھلیساں۔ ہائے کر کے رونا کر، صدقے تھیواں۔ قربان ہو ونڄاں لالا۔ تیݙے ٻچڑے جیون وی روݨ۔ سوہݨی ہائے پئے کردے ہو۔ بابا جی، رواوݨ واسطے نہیں، اللہ دی قسم چا کے پیا آہداں، اے نہیں جو توں زیادہ روویں تے میݙی پھوت بݨے جو میں وݙا پڑھے نا، سائیاں دی رضا واسطے جملہ پڑھدا۔ مرد عورت بازار اچ کٹھے سفر کرن، عموماً عورت دا دل تھوڑا ہوندا ہے، مرد دا دل زیادہ ہوندا ہے۔ عورت گھبرا جائے، مرد تسلی ݙیندے، نہ گھبرا، میں جو تیݙے نال پیا آنداں۔ کتنیاں قسماں چاواں تیکوں یقین آوے۔ 80 مقام ایہو جیہاں ہے جتھاں سجاد دے چہرے تے موت دی زردی آئی ہے۔ علی دی دھی آہدی ہئی، نہ گھبرا، میں جو تیݙے نال پئی آندی ہاں۔ آہدی ہئی، توں مر ڳیا، میݙے نال جنازہ کوݨ؟ صدقے بھائی، صدقے بھائی، دھیاں علی دیاں راضی۔ میں قربان ونڄاں، جیڑھے سید ٻیٹھے ہو، معافی ݙیوا۔ ہک ایہو جیہا موڑ آئے ملنگ بابا، جتھاں علی دی دھی ٻہہ کے ٹری آئی۔ صدقے تھی ونڄاں، اٹھی ہے۔ سجاد آہدے اماں، پردہ دار بازار ایویں ٹردے جیویں تساں پئے ٹردے ہو۔ سجاد دے چہرے دو ݙٹھس، بھرا دی نسل دی محافظت، رو کے آہدی ہے، سجاد، مرد بازار اچ ایویں روندن جیویں توں کھڑا روندیں۔ ہائے۔ ہک کمینی عورت وزنی جیہا پتھر چائے جو میں علی دی وݙی دھی کوں ماراں۔ عباس سرکار دے سر پرواز کیتا ہے، اتھاں آئے جتھ لاہور دی ملکہ بھیݨ کھڑی ہس۔ بھیݨ دے سر دا عباس چکر لائے، گرم گرم آنسو علی دی دھی دے سر تے پہنچے۔ بی بی اتھاں ݙیکھ کے آہدی ہے، غازی وہ کئیں روایا ای؟ المالے دی ݙاڑھی پُس ڳئی، بھیݨ دے سر تے بوسہ ݙتا ہے۔ غازی آہدے، اڄ خطرہ وچ وہ، او بازار دے بی بی، تیں کرݨا ہے بھیݨ دفاع، او نہیں ݙسݨا مایا، بھیݨ غازی دی ݙینا اپݨا۔ صدقے، بی بی آہدی ہے، بدمعاش لوک ہن، میں ݙسݨا کیا ہے، سݨسو۔ ہنج نہ آوے تاں ہائے ضرور کرے۔